مصلحا ومجددا فارنوا بنظر طاهر وجنان. إني صدوق مصلح متردم سم معاداتي وسلمي أسلم. إني صدوق مصلح متردم سم معاداتي وسلمي أسلم. إني أنا البستان بستان الهدى تأتي إلي العين لا تتسرم. روحي لتقديس العلي حمامة أو عندليب غارد مترنم. روحي لتقديس العلي حمامة أو عندليب غارد مترنم. إني صدوق مصلح متردم سم معاداتي وسلمي أسلم. ما جئتكم في غير وقت عابثا قد جئتكم والوقت ليل مظلم. ما جئتكم في غير وقت عابثا قد جئتكم والوقت ليل مظلم. إني صدوق مصلح متردم سم معاداتي وسلمي أسلم. صارت بلاد الدين من جدب عتا أقوى وأقفر بعد روز تعلم. صارت بلاد الدين من جدب عتا أقوى وأقفر بعد روز تعلم. إني صدوق مصلح متردم سم معاداتي وسلمي أسلم. فالله أرسلني لأحيي دينه حق فهل من راشد يستسلم. فالله أرسلني لأحيي دينه حق فهل من راشد يستسلم. إني صدوق مصلح متردم سم معاداتي وسلمي أسلم. فالله آثرنا وكفل أمرنا فالقلب عند الفتن لا يتجمجم. فالله آثرنا وكفل أمرنا فالقلب عند الفتن لا يتجمجم. إني صدوق مصلح متردم سم معاداتي وسلمي أسلم. إني أنا البستان بستان الهدى تأتي إلي العين لا تتسرم. إني صدوق مصلح متردم
सम्मुम मुआदाती वसिल्मी अस्लमु इन्नी अनल बुस्तानु बुस्तानुल हुदा ताती इलैयल ऐनु ला ततसर्रमु इन्नी सदूकुम मुस्लिहुम मुतरद्दिमु सम्मुम मुआदाती वसिल्मी अस्लमु सम्मुम मुआदाती वसिल्मी अस्लमु. If you have not yet subscribed, make sure to subscribe and click on the bell icon so you can get notifications for every new video. Also make sure to like and comment on the video and follow on Twitter and Instagram. سفينا صل على محمد